আসুন আমরা একটু সালাত ও সালাম করে দোয়া করি মহব্বতে। সাল্লাল্লাহু আলা মুহাম্মদ সাল্লাল্লাহু আলা মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। ইয়া নবী سيد البشر من وجهك المنير لقد نور القمر يا نبي السلام عليك يا رسول السلام عليك يا حبيب السلام عليك صلوات لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ آپ ہی کے شان مختصر یا نبی سلام علیک یا رسول سلام علیک یا حبیب سلام علیک صلوات اللہ علیک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم اللہ به النبوة وحكما لا نبي بعده يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع رب